اچھا، مرچی عید روچ ہیں، عید الفطر ہے، ما ہمشے نماز کتا در اتکگیں، ماشاءاللہ درست یکے دومیگا بولے کراچی والے نے گلے مل لگا ہاں، عید مبارکی کنگا ہاں، خوش اندرو وشیں روچے، عید الفطر روچے ہیں اور ما دعائیں درست ہیں کہ ہرچی گناہی ہستیں کہ درمیانہ بوتگاں اور عبادتی بوتا کہ کمزوری بوتا، ما دعا ہیں کہ درست مارا اللہ تعالی معاف بکن چیزاں چی۔ اور باقی دوشی عید کہ بوگا ہیں، عید توکا مئے حالات انو سک وش نہ ہاں اور غریبی ہم ہستیں، گوں کشکر خیال بدارے، کسی مددی بکنے گوں عید روچا، ہر جگہ خوشی کم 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 ترا ہاں، وتی ذریعہ چی ہیں کم گیشتر کنے کوشش بکنے اور وتی ہمسایگانی خاص خاص خیال بدارے کہ ہمسایگانی بھلائی کہ ہستیں اور وتی سنگت ساری کہ ہستاں، ایشانی خیال بدارے گوں اور بس دعائیں کہ عید ہمینچو شر گوستہ مزید شر بگوزی۔ اور میں خاص کر میں گوشگ لوٹی کہ میں عیدگاہ کہ ہستیں نظر آباد ہے، پیسرا ما گپا اتاں کہ کواڑے مردم اتکاں، کچکلاتے اتکاں، تو کمو گہما گہمی رش کش زیادہ بوتا، آنو آنی وتی عیدگاہ ہستاں، بلے پدا ہم رش کش زیادہ ہیں، باز خوشی ہے کہ ہر چہرہ ما گندگاں دیمی ماشاءاللہ چو گل گل شوق شوق۔ تو دعائیں کہ اے خوشی ہمیں وڑا برجم ببات اللہ۔ آمین، آمین۔ گلیں چاروکاں، اللہ تعالی پہ وشی و سلامتی مئے روچگی گوازینت۔ ہر کسا کہ روچگ داشتہ و اللہ تعالی آئی مغفرت بکن و ہر کسا نداشتہ آئی مغفرت بکن۔ مرچی گونڈو تا کسان تا مزنیں عید خوشحالاں اور ما بھی ہمشی آتکگیں دا عید نماز وانتا نو عید مبارکی کتا۔ من نیمگا شما درستاں پر میرے سلام۔ کیا حال ہے حفیظ اللہ؟ کیا حال ہے؟ جوڑ ہے، وش ہے۔ چون ہے، چون ہے؟ عید یار سک وش ہے۔ وش نا؟ او، زبردست ہے۔ السلام علیکم منی دوست و برات و عزیزاں، منی نیمگا چے شمارا درستاں عید مبارک بات۔ تو کا چارگا انگو بچا؟ منی نیمگا چے درستاں بھائی، منی دل ہر یک کیا دکائیں تا، آیاں درستاں منی نیمگا چے پہل نے۔ دکائیں تا چی؟ من کسی گوما ناراض و گلہ نیاں۔ و کسی دل من دکائیں تا، باید شما من دکائیں تا چی؟ اڑے دکائیں تا یعنی کہ ناراض کتگا۔ گڑا انچو دل رنج کتا۔ دکائیں دل رنج کتگا، مرچا نوکیں لفظ ہے نا، اچھے لفظ کش کہ مردم، مرچا اچھے لفظ کش کہ کم و باز مردم مایوس بہ با، بیچارہ مایوس بہ با۔ نی اچھے لفظ ہستی بار بار شائع بوتگا، مردمانی دبایاں۔ نو اچھے لفظ کش کہ استعمال نہ بوتگا۔ نو ہمے واسطہ چہ منی دوست برات و عزیزاں، ما شمارا درستاں منی حق پہلاں۔ و شما ہوں باید وتی حق منا پہل بکنے کہ وشیں ماہ و روچاں عیدی مارا اللہ پاکا داتا و عید پہ وش و سلامتی مئے نیمگا چہ گوستا و شمئے نیمگا ہوں وش و سلامتی گوستا۔ ہمے واسطہ عید من اشتہ شیرکانی گرنی۔ اب شمارا مگر۔ من شمئے کریم شین، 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 دل مراد اتکا۔ شین، مئے دگہ یک اداکارے اتکا مرچی، نعیم بلوچ آئی نام ہے کہ مرچاں ماشاءاللہ یک اداکاری ٹک ٹاک بنائینگا ہیں۔ ٹک ٹاک ہے؟ آ جگاڑ فلم توکا کارا ہے نا۔ او کم سے کم آئی 10، 11 بنائیتا او یہ رمضان توکا بھی دو سے بنائیتے۔ او شمارا گوں دستبندی ہے کہ یہ ویڈیو ہوں بچارے، سبسکرائب، لائک بکنے او ماشاءاللہ یہ اداکاری بھی وشیں کنگایاں۔ او شاں بچارے او شما اگر لوٹت کہ مارا کامیاب بکنے او انشاءاللہ ما دیما دگہ شترے شترے بنائینے شما واسطہ۔ شما کہ مارا سپورٹ نہ کنے، مارا ہیلپ نہ کنے، گڑا مئے دل پرشی، بایدے مئے دل پرشیگا مارا میل ہے و مارا ہمت بدے، شما مئے آواز ہے، مئے چاہنے والا ہے۔ اگر شما مارا ہمت نہ دیے، مئے آواز نہ بے، گڑا ما پشتا کپیں۔ مئے دعا ایں کہ شما مارا کمک بکنے، مئے ہمکوپگ ببے۔ و ما انشاءاللہ نوکیں نوکیں ویڈیو شمئے واسطہ، شمئے چکانی واسطہ و شمئے ہمسائگانی کل مسلمانی واسطہ بنائیں، شمئے واسطہ راہ دیں۔ سلامت باتے گل چاروکاں۔ نعیم تو بریں عید مبارکی بدے قوم ءَ وتی۔ مبارک شمس پہل کنے۔ اچ غلطی مئے دست بوتا، مارا بخشے۔ ما انشاءاللہ نوکیں نوکیں ہمشی کشگانے، مئے قوم واسطہ، عوام واسطہ، ہمشی کم کے دلگوش بی بی، کم کے نشہ یا دگہ دزی یا چیزا بہ بچی، کم کے ہمیں کارا دیما بہ با۔ عید چون گوستا عید؟ عید پہ وشی گوستا ماشاءاللہ۔ ہاں۔ عید ماشاءاللہ۔ ہاں۔ اور رمضان پہ وشی گوستا۔ یہ ہوٹل پر پارٹی نشتہ درو ادا انجوائے کنگا ہیں۔